جئیں خان بھلا ڳئے ہیں۔ جیو۔ تیݙی جھوک تے کوڑ نہ کائن سے آئے، تیݙے شہر ݙو پھیرا پا ڳئے۔ آہا ہا ہا، واہ واہ واہ۔ تیݙی یاد تاں پل پل امدی ہے، کجھ آپ کوں ہݨ سمجھا ڳئے ہیں۔ جیو۔ تیں آکھے امجد آ میں ݙو، تساں خود فرمائے اساں آ ڳئے۔ واہ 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 واہ، امجد ݙوہڑا خوبصورت ہا۔ بھاویں انج پنج وسدیں خیر ہووی، میکوں روز دے تیݙے حال ہن پئے۔ واہ۔ جے کلہا تھی ڳیاں میں تھی۔ السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال ہک دفعہ ولا حاضر خدمت، محبتاں، نیاز مندی تے خلوص پیش کریندے۔ سڄݨو، اڄ میں بکھروا شرقی دے وچ، قرائی فیملی دے علاقے، امدانی فیملی دے علاقے موجود ہاں، بکھروا ݙوجھا اصلاں والا سکول۔ سڄݨو، ادب دی روایت کچھ ایں ہوندی ہے کہ ہک ݙوجھے دا ادب کرو، خلوص ونڈو، نیاز مندی نال، محبت نال پیش آؤ تے یاریاں بحال رکھو، ساریں دی تکریم کرو۔ ول ٻیا ہک ادب دا حصہ ہوندے جو او ہوندے سخن دے کچھ لفظ لکھݨے، محبتیں دے موتی پووݨے۔ شعر و ادب دے وچ ساݙے علاقے دا نوجوان شاعر، اوندے والد گرامی جناب امین آصف صاحب وی علاقی ثقافتی شاعری نال پورے وسیب کوں اپݨے سوہݨے موتیں پوئے ہوئے ادبی اشعار نال ݙاڈھا خوش کیتے اور محظوظ کیتے۔ اڄ اوندے فرزند و دلبند جناب امجد امین صاحب کوں تکلیف ݙتی ہے سے۔ میں ایں ٹائم بلے قرائی میݙے پیارے بھرا دی دکان تے ہیں۔ اڄ اونکوں میں گزارش کیتی ہے کہ نوجوان شاعر دے نوجوان جذبے نال وی ݙوہڑے ہوسن، کوئی غزلیات ہوسن، تے میں اونکوں گزارش کیتی ہے کہ مٹھا پیارا بھرا ساکوں اڄ اپݨے ادبی لفظیں دے وچوں ساکوں چنڳیاں تے من موہݨیاں ڳالھیں سݨیسو، اچھے ݙوہڑے اور غزلیات سݨیسو۔ اوں سڄݨ نے حامی بھری ہے جو ایں ݙونجھے دور وچ کافی ہر کہیں کوں مسئلے، پرابلم ہوندن روزی روٹی دے۔ انہیں عزت بخشی، انہیں ٹائم کڈھے، انہیں آکھے، "انکل جی، اساں بالکل ہی تہاݙے نال ٻاہندے ہیں، تہاکوں کجھ نہ کجھ سݨیندے ہیں۔" تے میݙے کٹھے ایں ٹائم میݙا پیارا بھتریجا جناب افضل قرائی صاحب، فوجی صاحب، اے وی میݙے کٹھے موجود ہن تے او شاعر حضرات وی میݙے کٹھے موجود ہن، انہیں کولوں اڄ سݨدے ہیں اساں شاعری، او شاعری جیڑھی کہ تہاݙے ہاں کوں ایویں مرہم رکھ ݙیوے، او شاعری جیویں تہاݙے زخمیں کوں کھرونٹ ݙیوے۔ ہک دفعہ ولا ہجر دی ڳالھ یاد آ ونڄے، ستیاں محبتاں جیڑھے ہن ول جاڳ پوون، ستے ݙکھے ہوئے زخمیں کوں ملم لاوݨ دا وی کم کریندی ہے شاعری۔ تے نویں تے نینگریں شاعریں واسطے ہک اے وی سبق ہے کہ اساں وی شاعری والے پاسے اپݨا رجحان ݙیوں۔ اڄ ملدے ہیں اوں شاعر کوں تے اوں کولوں سݨدے ہیں سوہݨے جئیں اشعار۔ ساݙے سرائیکی وسیب دا مٹھی ٻولی دا مٹھا ماݨھوں جناب امجد امین امجد، ڄلدے ہیں اور اوں کولوں محبتاں ونڈیندے ہیں۔ بسم اللہ۔ سئیں امجد صاحب، تساں شفقت کریسو اپݨے سوہݨے ݙوہڑے چوں، غزلیات چوں ساکوں کوئی نویں ڳالھ، پراݨی ڳالھ ساری سݨیسو، تاکہ ساݙے جیڑھے ساݙے ویوزر دوست ہن، او زیادہ تر میکوں آہدن کہ تساں شعراء کرام کوں زیادہ ٹائم ݙتا کرو۔ تساں ساݙے ماݨ ہاؤ، تساں ساݙی عزت ودھائی ہے، تساں ساکوں ٹائم بخشے، تساں اپݨے چنڳے اشعار چوں سوہݨے اشعار ہی سݨیسو اور سنگت کوں محظوظ کریسو۔ او وت سئیاں سݨدے پئے ہیں امجد امین امجد کوں۔ بسم اللہ مرشد۔ محبتاں ہک ݙوہڑا جو ہن مسئلے روزی روٹی دے، متاں سمجھیں خان بھلا ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ ہن مسئلے روزی روٹی دے، متاں سمجھیں خان بھلا ڳئے ہیں۔ جیو۔ تیݙی جھوک تے کوڑ نہ کائن سے آئے، تیݙے شہر ݙو پھیرا پا ڳئے۔ آہا ہا ہا، واہ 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 واہ۔ تیݙی یاد تاں پل پل امدی ہے، کجھ آپ کوں ہݨ سمجھا ڳئے ہیں۔ جیو۔ تیں آکھے امجد آ میں ݙو، تساں خود فرمائے اساں آ ڳئے۔ واہ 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 واہ، امجد ݙوہڑا خوبصورت ہا۔ بھاویں انج پنج وسدیں خیر ہووی، میکوں روز دے تیݙے حال ہن پئے۔ واہ۔ جے کلہا تھی ڳیاں میں تھی ڳیاں، اوویں لوک تاں تیݙے نال ہن پئے۔ جیو۔ تیݙے ملݨ کوں سکدوں اڄ ݙینہہ تئیں، تیݙے قرب دے اوویں کال ہن پئے۔ سوہݨا۔ بے تڑ تھیاں امجد میں تھی ڳیاں، تیݙی جھوک ہے پئی، تیݙے مال ہن پئے۔ آہا ہا، واہ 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 واہ، واہ واہ واہ۔ ٻیا ہک ݙوہڑا جو میں کوڑ نہ لا ٻہہ، صاف ݙسا کیا بھل چک وچ اڄ ڳالھ کیتی۔ جیو۔ پہلے پہلے پیار دیاں ڳالھیں ہن، اڄ کھلدیں حال حوال کیتی۔ واہ۔ میکوں ݙر ہا دل توں لہہ ڳئے ہیں، رل ڳئیں دی بھال سنبھال کیتی۔ جیو۔ اساں امجد سال توں سکدے پیوں، اڄ مونجھا تھئیں، اڄ کال کیتی۔ واہ واہ، واہ واہ۔ ٻیا ݙوہڑا۔ بسم اللہ۔ بھاں گھر دے کم ہن نہ مکدے، سجھ نال مکائے می سئیں آوسی۔ جیو۔ گھا ݙے تے مال کوں ݙو آئیاں، وت مال پلائے می سئیں آوسی۔ واہ۔ چاہ جوڑ تے واندی تھئی جو ہاں، وت کھیر ڄوائے می سئیں آوسی۔ واہ۔ میݙی امجل کھل نہ کھڑدی ہے، گھر ڈھیر سجائے می سئیں آوسی۔ مرشد بند ولا پڑھو چا۔ واہ، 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 واہ۔ بھاویں گھر دے کم ہن نہ مکدے، سجھ نال مکائے می سئیں آوسی۔ سک ݙیکھو سئیں، واہ، واہ۔ بھاویں گھر دے کم ہن نہ مکدے، سجھ نال مکائے می سئیں آوسی۔ گھا ݙے تے مال کوں ݙو آئیاں، وت مال پلائے می سئیں آوسی۔ واہ۔ چاہ جوڑ تے واندی تھئی جو ہاں، وت کھیر ڄوائے می سئیں آوسی۔ میݙی امجل کھل نہ کھڑدی ہے، گھر ڈھیر سجائے می سئیں آوسی۔ جی۔ اور اڄ مل پئیں خوش خوش ݙسدا پئیں، میݙے من دی مونجھ کوں مار ݙیویں۔ واہ۔ میݙو ݙیکھ تے لحظہ کھل پوویں، میݙے اکھیں ٹھردن ٹھار ݙیویں۔ جیو۔ نت سیت سڑی سݙویندی ہاں، اڄ ٹکریں سیت سنوار ݙیویں۔ واہ۔ اڄ امجد جھݨکاں نہ ݙیویں، ذرا لحظہ ݙیویں۔ پیار ݙیویں۔ آہا ہا، واہ، واہ، واہ۔ میں گھر سنگرائے ویلے توں آوسیں، تھاں ݙیکھ سفیل تے ڳئے لاتھن۔ جیو۔ تیݙی خواہش مطابق لاݙ سبھے آ ݙیکھیں پورے تھئے لاتھن۔ جیو امجد۔ تیݙے وصل چاہ دے سینے وچ ہک ٻئے توں خواب ودھائے لاتھن۔ ہک امجد عید تے توں آ ونڄ، میݙے جھاریاں جھمکے آئے لاتھن۔ ہاں، ہاں، واہ، واہ، واہ۔ اور ہݨ ملدیں راہ بدلیندیں چا، واہ پیت تیݙی، واہ پیار تیݙے۔ جیو۔ تیݙے کوڑ وی سچ سمجھیندے ہن، اساں ایں کیتے اعتبار تیݙے۔ واہ۔ تک سدھ نئیں مونجھاں کیا ہوندین، سکھ پھردن چار چودھار تیݙے۔ واہ۔ ہک امجد کیا تیکوں یاد آوسی، پہلے ہن پئے 10 10 یار۔ ہائے ہائے ہائے۔ اے جیݙے میݨے۔ واہ واہ، واہ واہ۔ میݙے اپݨے آئے میݙی سوچ ودھی، میݙے جھیڑے یار ختم کرݨن۔ واہ۔ ہݨ سوچاں وپرے چھوڑ ݙیسوں، سب دل توں دور وہم کرݨن۔ واہ۔ کیا ٹردیں حال حوال کروں، میں آکھے سینے سم کرݨن۔ واہ۔ میں آکھے امجد مونجھ ہئی ہے، آہدے جلدی ہے میکوں کم۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ ٻیا ݙوہڑا جو۔ بسم اللہ۔ سی وسدا ہے، ہک آپ ݙوجھی جھوک ہیسی۔ جیویں۔ جے روندے تاں مجبور ہوسی، بس کم کوئی رووݨ نال نسی۔ واہ۔ میں آکھے حال ݙے کیوں روندیں، آہدے دل ہے کہیں دے نال پھسی۔ واہ۔ کل امجد جھوک تے ول جو ڳیاں، نہ آپ ݙسے نہ جھوک ݙسے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ چھوٹی جہی نظم جو۔ بسم اللہ۔ اساں چھوٹے ذہن وی چھوٹے ہن، میں اماں نال جو رس پیا ہم، میں داݨے چا ݙے شے گھندا ہئی، کاوڑ رووݨ پئے ڳیا ہم، ایویں دھوڑ مٹی وچ ڈھہہ ڳیا ہم۔ میکوں اماں پہلے پیار ݙتے، میݙا ٻچڑا داݨے نہ چا، تیکوں شے میں آپ گھنا ݙیساں۔ میں پاڳل ہم، پچھے آکھ ݙتم، شالا اماں مردی مر پوویں۔ ہائے ہائے۔ پچھے اماں دڑکے ڈھیر ݙتن، کھڑ رات دی ماء پئی امدی ہے، تیکوں گونی وچ میں پا ݙیساں۔ میں ݙر توں ہامی دھاڑ مری، میکوں اماں چم تے چاتا ہا، ہامی آکھیا داݨے نہ ہوون چا، امڑی کچھ اچ پاتا ہا۔ واہ، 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 واہ۔ ماء کتلا پیار کریندی ہے، ماء ڈھیر محبتیں والی ہے، ماء پتر دے پچھوں ڳالھی ہے۔ کل روٹی کھمدیں چولھے تے ہیں ڳالھ تے ہے بس جھیڑا تھیا، اڄ میݙا مکھݨ تھوڑا ہے، میں اڄ ہݨ روٹی نہیں کھاندا، میں تھوڑی دیر وی نہیں ٻہندا۔ واہ۔ پا بستہ کچھ ٹر پوندے، ماء چڑھی تھوٻی چھوڑ کریں بھڄ پوندی پتر دے پچھوں ہے، پر پتر سکول نکل ویندے، ایندا ماء دا مونجھا دل ویندے۔ واہ۔ کوئی ٻال سکول جو ویندا ہے، ماء اوکوں آپ سݙیندی ہے، اوکوں سب ڳالھیں سݨویندی ہے۔ میݙا پتر اڄ گھروں رس تے ڳئے، توں ونڄ تے سمجھا ݙیویں۔ ہک روٹی وچ ہک ساڳ ذرا میݙے بکھے ٻال کوں چا ݙیویں۔ واہ۔ واہ، واہ۔ واہ۔